پر بادشاہ دی آمد وچ جانے یا اپنے پیارے بھائی سونے بیران ممبر دے توجہ ہے میرے پاس ایک سونی تے پیاری سلوات ان نہیں اگلے پچھلے رل کے بابا دے بلند سلوات پڑھو بسم اللہ کرا بول دیا اللہ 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 بابا علی نقی شاہ جی جیڑا بندہ شعر چ نہ بولے او اللہ دی کھڑک نہ برباد سادہ جیسے اللہ اللہ چار گزری پنج گزری چھ گزری سات دن چڑیا نور دی قلم دے نال لکھیا شعر لیکن گل نقی شاہ نو وی پتا ہے تے بھائی کاظم نو وی پتا ہے تے میں کتھے کھلو کے پڑھدا پیا توجہ ہے میرے پاس اللہ اللہ بسم اللہ کرا بہت جی اگادی رنگ لا سات گزری سات گزری آٹھ گزری نو گزری دہ گزری تیار کا دل چڑیا توجہ ہے میرے پاس ایڈا شعر سناؤں ان شاء اللہ لطف نہ آئے تو سائیں تو زاکری پیتے توجہ ہونی چاہیے بسم اللہ کرا زندگی دراز ہوے کدی ڈائے نہ پویں اتے کسے دے جانے یا علی مالک تن وستا ہے بہو جی ہو غازی رنگ اللہ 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 Daddy, you
سب شرم زندگی دراز ہے بسم اللہ کرا وہ جی میں گاندھی رنگ لا بسم اللہ کرا آ باد میں صدا وسط ہے گاندھی رنگ لا یار گزری بارہ گزری زندگی درا کرو بسم اللہ کرا استاد جی کیا بات ہے زندگی ہو مالک وسط مالک وسیر رزق عطا فرما زندگی درا کرو ہن ذاکر دا فن نہیں نہ ذاکر دا کمال ہے ہن بے شک میں تانوں نہیں آندا بھی بولو یا نہ بولو توجہ ہے میرے پاس ہن تو میں پتہ بولنا ہے توجہ ہے اللہ اللہ زندگی اللہ جل اللہ جل اللہ جل زندگی دراز مالک تندرست بابا جی نکی شاہ ایک بندہ آئی تے مجلس تے گیا تے اگو بانی کھڑا ہی بایا اس نے سدیا بسم اللہ اندر رہ اس بایا اسا شاید باس ٹیبل لا کے کرسی پا کے اس لنگر لے آتا پہلی پلیٹ دوئی جدا انہی بھی پلیٹ لے کے اسا کہ شیعہ ہے اسا کہ او سائن مندا ہے اسا کہ او اسا کہ تو نہیں مندا سائیں تینوں مان گیا زندگی دراز مالک تو وستا کیا بات رو صدا وستا قاضی رنگ لا ہن میں نا انج دا شعر پڑھواں بھی ایتھوں لے کے میرے تو تے جڑے بندے باہر کھلے نہ کر او بھی داد نہ دیویں میرا سائیں تو راتری پنن دا فائدہ ہی کرے توجہ ہے میرے پاس اللہ اللہ چلو ایک سطر میں اور سنا دوں سنا دوں اتنی سلوات سارے بابا دوں بسم اللہ مادی بسم اللہ نرجس راجانی بسم اللہ بسم اللہ مکار شبیل حسن کے جا جنڈی ایک